خانه بدوش لان تي هڪ شام ڇوڪرو حيدرآباد جو، ليکڪ سليم چنا سان، رپورٽ منظور ڪالرو. سنڌي ادبي سنگت حيدرآباد پاران 30 آگسٽ جو شام خانه بدوش رائيٽرس ڪيفي ۾ سليم چنا جي ڪتاب ڇوڪرو حيدرآباد جو جي مهورتي تقريب ٿي گذري. صدارت ڊاڪٽر قاضي خادم ڪئي. امداد الله صديقي، زوار نقوي ۽ نصير مرزا خاص مهمان هيا. ڪارروائي تاج جويي هلائي. وارث عباسي، قمر راڄپر، جبار تاثير سومري، انور ساگر ڪانڌڙي، نيلوفر ڀٽو، فهيم نوناري، ادريس جتوئي، پير عبيد، مولانا اشرف سمي، شاهنواز مهيسر، منظور ڪالرو، امداد الله صديقي، زوار نقوي، تاج جوئي، نصير مرزا، سليم چنا ۽ ڊاڪٽر قاضي خادم ڳالهايو ۽ انور سولنگي شاهه سائين ۽ شيخ اياز جي وائي ٻڌائي پروگرام ۾ 80 کان وڌيڪ ماڻهن شرڪت ڪئي. سليم چنا کي لونگيون، اجرڪ هار ۽ گلدستا پيش ڪيا ويا. ڊاڪٽر قاضي خادم ڳالهائيندي ليکڪ سليم چنا جي حيدرآباد سان محبت، حيدرآباد شهر جي گهٽين، وڻن، پارڪن، سئنيمائن، مدد علي سنڌيء جي آشرم، ان ۾ عبدالواحد آريسر، شاهه محمد شاهه، قمر راڄپر، مير مولا بخش لغاري ۽ اسان ۽ ٻين قومي ڪارڪنن جي آمد رهي. ان جي امڙ قومي ڪارڪنن جي نه رڳو ماني ٽڪي جي مدد ڪندي هئي پر کين پئسي پنجڙ ۾ به پوئتي نه ڇڏيو. قومي ڪارڪنن جي ماء مدد علي سنڌيء جي ماء کي لک سلام. هن تقريب ۾ ساڃاهه وند ڄام نظام الدين ڀاڳت، پروفيسر ڀائي خان سولنگي، اڳوڻو ڊي جي ثقافت کاتو سنڌ نزاڪت علي فاضلاڻي، عبدالواحد ڪانڌڙو، شاعر محمد علي چنا، ناصر بلوچ ۽ ٻين ليکڪن، شاعرن، ساڃاهه وندن شرڪت ڪري سليم چنا کي سندس اڻ ٿڪ ڪاوشن تي سلام پيش ڪيا.